بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم خباز عبد الفتاح. إن شاء الله اليوم غنكملوا الدروس ديالنا. غنبداو بالدرس رقم 4 إن شاء الله. Donc, on va continuer notre formation sur les disjoncteurs, mais avant, on va faire un petit rappel sur les schémas électriques. Comme ça, il a تحطت قدامك ان شيما تعرف تقراها de quoi il s'agit. هاد السامبول اش كيعني وهاد السامبول اش كيعني. او سيبوزون كون نتا مثلا بغيتي تصاوب ان شيما الكتريك خصك تكون عارف لي سامبول. Donc on va commencer avec le disjoncteur qu'on a déjà vu. Donc un disjoncteur magnétothermique. On a déjà parlé de cet appareil. Donc disjoncteur magnétothermique différentiel. Donc هذا هو السامبول ديالو. C'est un disjoncteur magnétothermique différentiel. Voilà. Symbole de déclencheur magnétique, déclencheur thermique, déclencheur magnétique et le différentiel. Donc, من بعد on va نشوفوا le sectionneur. Voilà. Ou bien نشوفوا l'interrupteur. Donc, le symbole de l'interrupteur qui est des petits cercles هنا. Interrupteur عادي و interrupteur différentiel. Voilà, symbole ديال interrupteur différentiel. ومن بعد غنشوفو لو سيكسيونور. الفرق كاين في هاد لي طري هذا هنا دي سيركل هنا. دونك هذا سي سيكسيونور ou bien sectionneur porte fusible. Les sectionneurs اللي فيه لي فيزيبل سوا نديرو لي فيزيبل هنا سوا هنا. دونك سي ان سيكسيونور. دونك من بعد غنشوفو شنو الدور من قبل شفنا الديجونكتور. من بعد غنشوفو لو ديجونكتور وغنشوفو لو سيكسيونور. باقا لينا اباري اخرى اللي هي لو كونتاكتور. دونك السامبول ديال الكونتاكتور فوالا 3 بول circuit de puissance وكيكون ان circuit de commande soit des contacts ouvert au repos ou bien fermé au repos. Contacteur. Donc A1, A2, la bobine des contacteurs. On a 3, 4, 1, 2, 3, 4, 5, 6. من بعد غنشوفو هادشي هنايا 13 14 وهنا 21 22. دونك هذا هو السامبول دان كونتاكتور. هذا سي لو سيركوي دو بويسونس وهنا لو سيركوي دو كوموند. هنا سي لا بوبين. دونك هادو لي سامبول لي بليز يوتيليزي. دونك غنهضرو دابا على لي كونتاكت اوكسيليير ديال الرولي تيرميك. باقا مازال ما شفناش الرولي تيرميك. فوالا السامبول ديال الرولي تيرميك. هذا هو الرولي تيرميك. هذه السامبول ديال الديكلونشور تيرميك. الرولي تيرميك عنده 3 بول وعنده ان كونتاكت نورمالمون فيرمي و ان كونتاكت نورمالمون اوفير. دونك كيما العاده هنايا 1 2 3 4 5 6. هنايا جو كوا 95 96 وهنا 97 98. هذا هو السامبول دان غولي تيرميك.
pour les contacts d'un contacteur. غالبا les contacts normalement ouverts إلا كانوا بزاف d'un relais à broche ou bien un contacteur، في لا نومونكلاتير ديالو دائما كنبداو هنا 3 4 3 4 3 4 اوفير اوروبو دائما هكا. هنا كنزيدو 1 2 هنا 3 4 5 6 دونك 13 نو 13 14 23 24 33 34. دونك دائما اللي اوفير اوروبو تتكون هنا 3 4 وهنا كنبقاو نزيدو ارقام 13 14 23 24 33 34 بور ان كونتاكتور او بيان بور ان غولي ابروش. بالنسبه لي كونتاكت نورمالمون فيرمي، دونك بالنسبه لي كونتاكت نورمالمون فيرمي دائما هنا كندير 1 2 1 2 وهنا 21 22 31 32. دونك دائما ادروات تيكونوا لي شيفر كيبداو بواحد وجوج واحد جوج، وهنا كنبقاو نطلعو نهبطو بالارقام الاخرى. دونك فين ما تشوف 21 22 31 32 41 42 عرف راه سي ان كونتاكت فيرمي بور ان كونتاكتور اي بور ان غولي ابروش اللي غنتكلموا عليهم ان شاء الله من بعد. بالنسبه للرولي تيرميك الكونتاكت اللي محلول دائما كيكون 95 96. هادو سوسون دي نورم اللي خصهم يكونوا معروفين. بالنسبه للكونتاكت اللي فيرمي اوروبو دائما 97 98. كاينين دوطر كونتاكت تومبوريزي اللي غنشوفوهم ان شاء الله في حينهم. فوالا من بعد ما شفنا هاد لي شيما غنرجعوا للكور ديالنا الاصلي اللي هو لي ديجونكتور. دونك شفنا داك المره لي ديجونكتور وقلنا بان ان ديجونكتور مانيتو تيرميك permet de protéger les équipements contre les surintensité. واش لنا لي surintensité هما لي surcharge et les court-circuits. وشفنا بان ان ديجونكتور magnétothermique différentiel permet la protection contre les courants de fuite ou bien courant de défaut كل واحد اش كيسميهم ou bien courant étranger. donc courant de fuite ou bien de défaut ou bien courant étranger. دونك اليوم ان شاء الله غنشوفوا لي كاركتيرستيك دان ديجونكتور. بغيتي تشري ان ديجونكتور اشنا هما لي كاركتيرستيك اللي خصك تكون عارف. بيان سور الا مشيتي عند الدروغري ولا عند اللي كيبيع الماتيريال الكتريك كتقول له بغيت ديجونكتور ما تيعطيكش لي كاركتيرستيك كاملين، تيقول لك واش بغيتي خيط ولا ديال خيط ولا ديال جوج ولا ديال ثلاثه ولا ديال ربعه. دونك انت كوم تكنيسيان خصك تكون عارف، خصك تهضر بديمو تكنيك، خصك تكون عارف اكزاكتومون شنو باغي. دونك اول حاجه في لي كاركتيرستيك دان ديجونكتور هو لي كاليبر. دونك سيتادير لا كاباسيتي ديالو او بيان لا بويسونس ديالو. هي par exemple 6 ampères 10 ampères 20 ampères etc. Deuxième point, la tension nominale d'un déjecteur كتكون مكتوبة فيه par exemple 400 volts. le modèle ديالو واش il est compact واش il est interpact واش il est modulaire كيركب سي الراي ولا كيركب اكسيتيرا كاينين بزاف. قلنا الكاليبر لا طونسيون الموديل ديالو لو نومبر دو بول دونك الديجونكتور ديال ان بول. مثلا بغيتي تشري واحد ديال ان بول، دونك هذا
s'appelle هذا unipolaire. unipolaire. بالنسبة لدوبول هنا النوتر وهنا الفاس. ديجونكتور بيبولار. بيبولار. بالنسبة لتروا بول pour l'alimentation des moteurs électriques. Phase 1, phase 2 et phase 3. Tripolaire. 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 Donc unipolaire, bipolaire et tripolaire. Donc باقي لينا اللي عنده 4 بول كنسميوه تيترابولير. كنقولوا ديجونكتور à 4 pôles ou bien un disjoncteur tétrapolaire. Pour un disjoncteur 4 pôles ou bien un sectionneur ou bien un interrupteur كنسميوه tétrapolaire. Donc هاد tétrapolaire كنقولوها على لي زاباري électriques اللي عندهم 4 pôles, soit كان disjoncteur ou bien un interrupteur ou bien un sectionneur. كونتاكتور بيان سور عنده غير 3 بول. كنقولوا كونتاكتور معروف سي ان تريبولير. دونك شنو باقي؟ شنا لو كاليبر، لا طونسيون، الموديل، شنا نومبر دو بول. باقا لو بلوز امبورطون هو لو بوفوار دو كوبور. لو بوفوار دو كوبور. Donc le pouvoir de coupure, c'est le plus important un disjoncteur électrique. Donc là, il est en kilo ampère. Donc, comment on détermine le pouvoir de coupure? Donc, c'est la loi d'Ohm. La loi d'Ohm, qu'est-ce que tu dis? I égale à R fois I. I égale à I sur R. Donc, le pouvoir de coupure, le pouvoir de coupure, خاصو دائما يكون supérieur ou égal au courant de court-circuit. Toujours. وشنو هو le courant de court-circuit? Le courant de court-circuit هو, si on veut déterminer à partir de la loi d'Ohm, هو U sur R. Donc, dans une installation électrique, اللي كيكونوا فيها لي موتور، يكونوا فيها لي سيركوي اندكتيف ريزيستيف، ما كنبقاوش نهضروا على لا ريزيستانس، كنهضروا على لامبيدونس. Donc le courant de court-circuit, c'est la tension divisée par la somme des impidances. La somme des impidances هو le plus difficile à déterminer. Donc il y a des logiciels ou des spécialistes qui peuvent déterminer ça facilement. Donc ce qu'il faut retenir, c'est que plus le pouvoir de coupure d'un disjoncteur est élevé, plus le disjoncteur est cher. Donc دائما خصنا نختاروا ان ديجونكتور اللي عنده ان بوفوار دو كوبير كبير pour protéger l'installation de toute éventuelle court-circuit importante. شنو مازال ما شفنا؟ دونك هادو لي principaux caractéristiques d'un disjoncteur. Donc le disjoncteur magnétothermique différentiel, voilà, disjoncteur magnétothermique différentiel, il protège tout ce qui est en bas du disjoncteur. Donc ما كيشوفش ce qui est en haut. Donc il a كيوقع un surcharge ou bien court-circuit ou bien courant de défaut تحت من الديجونكتور، il réagit. فوق منه كاينين دوطر ديجونكتور اللي فوق من اللي جايين في الديبار هما اللي كيأسير هاد لا فونكسيون. دونك لو ديجونكتور دائما il protège tout ce qui est en aval. دونك كنظن هادشي اللي خصو يتقال على لي ديجونكتور. اكيد باقي كتير ما يتقال على لي ديجونكتور، ولكن لو بليز امبورطون راه قلناه.
إلى هنا كينتهي هذا الدرس ديال اليوم. تنشكركم، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.